Bonjour, dans cette vidéo, on va voir la correction de l'examen national 2021. Alors, le premier exercice concerne le développement limité. On a une fonction liée f de x égale ln de 1 plus 2x plus exponentielle moins x. La première question, c'est donner le développement limité à l'ordre 2 au voisinage de 0 de la fonction qui associe t à ln de 1 plus t et la fonction qui associe t à exponentielle t. Donc, il y a des fonctions qu'on حافظهم من tableau des fonctions usuelles. Alors, je sais que exponentielle x, le développement limité ديالو au voisinage de 0 à l'ordre n, هو هادي. Donc, أنا بغيت à l'ordre 2, il suffit ناخد la partie polynomiale ونحبس في l'ordre 2. Donc, la partie polynomiale غيكون عندي هي 1 plus x sur 1 factoriel plus x au carré sur 2 factoriel. حيت لهنا غادي تحبس la partie polynomiale plus la partie ordre. أنا عندي l'ordre 2, donc هاد n غنعوضها بال2 غتعطيني plus petit taux de x au carré. puisque أنا عطاوني la variable هي t, عوض ما غنكتب x غنكتب t. donc exponentielle t هي 1 plus t au carré sur 2 factoriel plus petit taux de t au carré. et je fais les calculs. 1 factoriel راه هي 1 و 2 factoriel هي 2 fois 1 اللي هي 2. بنفس الطريقه غادي نعطي لو ديفلوبمون ليميتي ديال لا فونكسيون ln de 1 plus t à l'ordre 2. دونك هنايا من الطابلو عارفه ان ln de 1 plus x à l'ordre n هي x moins x au carré sur 2 حتى ل moins 1 à la puissance n moins 1 fois x à la puissance n sur n plus petit taux de x à la puissance n. دونك انا بويسك طالبين مني l'ordre 2 غنجي لا بارتي بولينوميال ونحبس في l'ordre 2 ولا بارتي ordre هذيك n غنردها 2. دونك لو ديفلوبمون ليميتي هنا غيكون عندي هو x moins x au carré sur 2 غنحبس هنا plus la partie polynomiale هي plus petit taux de x à la puissance 2. puisque انا عطيني لا variable هي t, il suffit عوض ما نخدم بالاكس غنخدم بالt وغنكتب ln de 1 plus t هي t moins t au carré sur 2 plus petit taux de t au carré. من بعد طلبوا مني donner le développement limité à l'ordre 2 au voisinage de 0 de la fonction qui associe x à exponentielle moins x et de la fonction qui associe x à ln de 1 plus 2x. donc هنايا بحال اللي خداو هاد t هادي وردوها لي هي moins x وفي ln de 1 plus t بحال اللي خداو هاد t وردوها هي 2x. donc il suffit de faire un changement de variable. هنا راه بحال اللي كنحسب الكومبوزي ديال دو فونكسيون بحال اللي كنخدم الديفلوبمون ليميتي ديال الكومبوزي دو دو فونكسيون. دونك في الكومبوزي دو دو فونكسيون غير لا بارتي بولينوميال اللي كتبدل, لا بارتي اوردر ما كنقيسهاش. دونك هنايا عندي ان اكسبونونسيال تي هي 1 بلس تي بلس تي او كاري سور 2 بلس بوتي تو دو تي او كاري. الا بغيت اكسبونونسيال موان اكس لا بارتي ريست ما غنقيسهاش, غتكون هي بوتي تو دو اكس او كاري. ولا بارتي بولينوميال فين ما كانت عندي تي غنردها موان اكس. دونك هنايا تي رديتها هنا موان اكس وهنا تي هي موان اكس. غيبقى لي ندير الكالكول, غتعطيني هي 1 موان اكس بلس اكس او كاري سور 2 ولا بارتي ريست ما كنقيسهاش هي بوتي تو دو اكس او كاري لحقاش عندي لا فاريابل هي اكس. بنفس الطريقه بغيت ln de 1 plus 2x, راه هنا بحال اللي عندي الكومبوزي ديال دو فونكسيون. لا فونكسيون الاولى هي ln de 1 plus x ولا فونكسيون الثانيه هي 2x. دونك هنا غير لا بارتي بولينوميال اللي غنبدلها, ديك تي غنردها هي 2x مي لا بارتي ريست غنخلي فيها بوتي تو دو اكس او كاري لحقاش لا فاريابل هنا عندي هي الاكس. دونك هي ln de 1 plus 2x ايغال فين ما كانت هنا عندي هاد تي غنردها 2x هي 2x موان هاد تي غنردها 2x لو تو او كاري. دونك هنا ضروري خصني ندير الاقواس ومن بعد عاد جو في لي كالكول. دونك هنايا 2 او كاري هي 4 4 sur 2 هي 2. دونك غادي تعطيني ln de 1 plus 2x هي 2x moins 2x carré plus petit taux de x au carré. alors هذه سي une méthode وراه ممكن الا بغيت نجبد الديفلوبمون ليميتي ديال اكسبونونسيال موان x ا بارتير من هاد اكسبونونسيال t نعوض كل شيء نعوض فيه t بموان x. c'est-à-dire نقدر حتى هاد لا بارتي اوردر نعوض فيها t بموان x. انا هنا استعملت القاعده ما نقدر ندير لا ديمونستراسيون. دونك هنا الا عوضت حتى t بموان x غتعطيني بوتي تو ديال موان x لو تو او كاري. بوتي تو ديال موان x لو تو او كاري راه هي بوتي تو دو x au carré. مي في الثانيه جو دوا ديمونطري كو بوتي تو ديال 4 فوا x au carré هي بوتي تو دو x au carré. في الثانيه الا مشيت عوضت ديريكتومون t ب 2x غتعطيني هنايا سي 2x moins 2x carré plus petit taux ديال 2x le tout au carré, يعني plus petit taux ديال 4x au carré.
alors هاد petit taux de 4x au carré انا خصني نبينها انها كتساوي petit taux de x au carré او كان خدمت بهذه الطريقه. دونك باش نبين ان petit taux ديال 4 fois x au carré كتساوي petit taux de x au carré, je sais que petit taux de x à la puissance n par définition راه هي x à la puissance n fois epsilon de x, tel que la limite ديال هاد epsilon de x lorsque x tend vers 0 راه هي 0. دونك غنعوضها هنا. petit taux ديال 4x au carré هي هادشي اللي وسط petit taux اللي هو 4x au carré fois epsilon de x. من بعد هاد 4x au carré fois epsilon de x غنكتبها سو هاد لا فورم, غنكتبها x au carré fois epsilon prime avec epsilon prime هي هذاك الشيء اللي بقى مضروب في x au carré هي 4 fois epsilon de x. lorsque epsilon de x tend vers 0 راه حتى 4 fois epsilon de x حتى هو tend vers 0, donc epsilon prime راه حتى هي tend vers 0. alors كتبت petit taux ديال 4 fois x au carré كتبتها على شكل x au carré fois epsilon prime de x. x au carré fois epsilon prime de x par définition ديال petit taux راهي exactement petit taux ديال x au carré. دونك سواء نخدم ديريكتومون بالعلاقه اللي عندي في الكور, يعني ملي كيكون عندي الكومبوزي دو دو فونكسيون كنبدل غير لا بارتي بولينوميال, لا بارتي ريست ما كتبدلش, كنحط فيها لا فاريابل اللي عندي. انا عطاوني لا فاريابل x غنكتب فيها petit taux de x au carré, عطاوني لا فاريابل n غنكتب فيها petit taux de n au carré. سينو نقدر نعوض كل شيء ونبين ان petit taux ديال t au carré هي exactement petit taux ديال x au carré. Pour la troisième question, montrez que le développement limité à l'ordre 2 au voisinage de 0 de la fonction f هو f de x égale 1 plus x moins 3 sur 2 fois x au carré plus petit taux de x au carré. Donc هنايا عندي غير opération somme. ملي كيكون عندي somme ديال دو فونكسيون كناخذ لي دو بارتي بولينوميال كنجمعهم ولا بارتي ريست ما كنقيسهاش. دونك انايا انا خديت لا بارتي بولينوميال ديال ln de 1 plus 2x هي هذه, زائد لا بارتي بولينوميال ديال exponentielle moins x هي هذه, عاد بلس لا بارتي اوردر ما كنبدلهاش هي petit taux de x au carré. دونك هنايا غادي ندير الكالكول, عندي هنايا 1 بلس هادوك كاملين اللي فيهم الاكس كنعمل بديك الاكس وداكشي اللي بقى كنحطو اونتر بارونتيز ومن بعد عاد نحسبو. دونك هنايا عملت بالاكس, عندي هذه فيها الاكس وهذه فيها الاكس, عملت بالاكس غتبقى ليا هنا 2 وغتبقى ليا هنا موان 1, عاود بلس ونعمل باكس او كاري, هادو اللي فيهم اكس او كاري نعمل فيهم باكس او كاري. هادي عندي فيها موان 2, دونك هنا في وسط القوس غتكون عندي موان 2, وهادي فيها 1 sur 2 هي اللي مضروبه في اكس او كاري, دونك كتبقى لي بلس 1 sur 2 اي جو في لو كالكول. دونك هنايا 2 موان 1 هي 1 وموان 2 بلس 1 sur 2 هي موان 3 sur 2. دونك développement limité ديال f de x هو exactement هاد لا فورمول اللي طالبين مني. من بعد دوني l'équation de la tangente. alors انا ديجا عندي développement limité ديال لا فونكسيون f. l'équation de la tangente كنمشي لا بارتي بولينوميال وكناخذ غير لو بولينوم ترونكي à l'ordre 1, يعني كنحبس في l'ordre 1 x à la puissance 1 فيها كنحبس. دونك هنا عندي 1 plus x à la puissance 1, donc هنا غنحبس. alors l'équation de la tangente هي y égale à 1 plus x. من بعد la position de la courbe par rapport à la tangente, il suffit نمشي نحسب f de x moins y. f de x moins y يعني غتمشي لي هاد 1 plus x, غيبقى لي غير ناقص 3 على 2 فوا x au carré. x au carré est positif, الا ضربته في عدد اللي هو نيجاتيف غادي تبقى لي عدد اللي هو نيجاتيف. دونك هنا f de x moins y est négatif, alors la courbe est au-dessous de la tangente. la courbe جايه من تحت من la tangente. Le deuxième exercice concerne les séries numériques. Donc, on va étudier la première série, donner la nature de la série de termes général 3 fois exponentielle n plus 1 sur 2 fois exponentielle n plus 3, le tout à la puissance n. Alors, là, on pourra utiliser le critère de Cauchy. Je rappelle le critère de Cauchy, mais quand on veut la nature de la série de termes général un, كنمشي كنحسب la limite ديال racine nème ديال un. إلا لقيتها كتساوي واحد العدد اللي هو صغر من واحد, alors la série est convergente. إلا لقيتها كتساوي واحد العدد اللي هو strictement supérieur à 1, alors la série est divergente. ou la لقيتها كتساوي واحد, je ne peux rien conclure, mais je dois chercher une autre méthode pour étudier la convergence de la série. donc هنايا عندي un هي هذه, غنمشي نحسب racine nème de un. racine nème إلا دخلته على هذا ال un غتمشي لي n مع هذا ال n, غيبقى لي غير 3 fois exponentielle n plus 1 sur 2 fois exponentielle n plus 3.
من بعد غنمشي نحسب لا ليميت ديالها لوغسكو n تون فيغ بلس لانفيني. الوغ هنا لوغسكو n تون فيغ بلس لانفيني غندير لا ليميت ديال اكبر حد على اكبر حد. اكبر حد في البسط هو 3 فوا اكسبونونسيال n، واكبر حد في المقام هو 2 فوا اكسبونونسيال n. غنختزل باكسبونونسيال n، غتبقى لي سي 3 sur 2. 3 sur 2 est supérieur à 1، دونك لا سيري est divergente. الوغ هنا علاش قدرت نستعمل اكبر حد على اكبر حد؟ لحقاش هذه اللي في البسط نقدر نشوفها بحال بولينوم. سي جو بوز x هي exponentielle n lorsque n tend vers plus l'infini راح حتى x tend vers plus l'infini، ونعوض exponentielle n نعوضو ب x غتعطيني 3x زائد 1 على 2x زائد 1. بولينوم على بولينوم لا ليميت ديالو في بلس لانفيني هي لا ليميت ديال اكبر حد على اكبر حد، هي لا ليميت ديال 3x مقسومه على لا ليميت ديال 2x. غنختزل بالاكس غتبقى لي 3 sur 2. سينو اللي ما بانتش ليه الطريقه ديال اكبر حد على اكبر حد يقدر يعمل غير البسط باكسبونونسيال n ويعمل المقام باكسبونونسيال n. عملت هنا البسط باكسبونونسيال n وعملت المقام باكسبونونسيال n، غنختزل بها اكسبونونسيال n لوغسكو n tend vers plus l'infini اكسبونونسيال n حتى هي tend vers plus l'infini، دونك المقلوب ديالها غيكون tend vers 0. 1 sur exponentielle n راها 0، 3 sur exponentielle n حتى هي راها 0، دونك غتبقى لي سي 3 sur 2. 3 sur 2 est supérieur à 1، donc la série est divergente. Tania, la nature de la série de termes générales n au carré sur n plus 1 factoriel. Alors هنا غنستعمل le critère de D'Alembert. Je rappelle le critère de D'Alembert ملي كنبغي نعرف la nature de la série de termes générales un كنمشي كنحسب لا ليميت في بلس لانفيني ديال un plus 1 sur un. الا لقيتها كتساوي واحد العدد اللي هو inférieur strict à 1 alors la série est convergente. الا لقيتها كتساوي واحد العدد اللي هو supérieur strict à 1 alors la série est divergente. الا لقيتها كتساوي واحد je ne peux rien conclure, je dois chercher une autre méthode. Donc هنا je vais poser un هي n au carré sur n plus 1 factoriel، ونمشي نحسب un plus 1 مقسومة على un. un plus 1 هي فين ما كانت عندي الان غنردها n plus 1، دونك هذه غتعطيني سي n plus 1 le tout au carré sur n plus 2 factoriel. عاد غنقسمها على un اللي هي n au carré sur n plus 1 factoriel. من بعد غتكون عندي هي البسط جو ديفلوب البسط مضروب في المقلوب ديال المقام هي n plus 1 au carré sur n plus 2 factoriel مضروب في المقلوب ديال المقام اللي هو n plus 1 factoriel sur n au carré. دونك هاد n plus 2 factoriel غنكتبها هي n plus 2 مضروبة في n plus 1 factoriel. غنختزل بهاد n plus 1 factoriel غيبقى ليا غير n plus 1 au carré sur n plus 2 fois n au carré. دابا غنمشي نحسب لا ليميت ديال هادي لوغسكو n tend vers plus l'infini. الوغ هنا في البسط عندي بولينوم وفي المقام عندي بولينوم. لا ليميت ديال بولينوم على بولينوم في بلس لانفيني هي لا ليميت ديال اكبر حد على اكبر حد. اكبر حد في البسط هو n au carré، لحقاش الا نشرت هذه راه اكبر حد غيعطيني هو n au carré. اكبر حد في المقام هو n مضروب في n au carré اللي هي n على بويسانس 3، دونك غنختزل ب n au carré غتبقى ليا هي لا ليميت ديال 1 على n. 1 على n في بلس لانفيني راه هي 0. 0 est inférieur à 1، donc la série de termes générale un est convergente. Et la dernière série, il y a la série de termes général moins 1 à la puissance n sur n fois racine de n plus 1. Donc هنا ديما ملي نشوف عندي لو تيرم جينيرال فيه moins 1 à la puissance n مضروبه في شي حاجه كي بوزيتيف نفكر نستعمل لو كريتير سبيسيال دي سيري التيرني. alors je rappelle le critère spécial des séries alternées هو منين كيكون عندي un هي moins 1 à la puissance n fois vn، وبغيت نعرف لا série de termes général un واش elle converge ولا diverge. donc كنمشي هاد vn هذه كيخصها تحقق جوج نتاع لي كونديسيون. الاولى هي ان vn خصها تكون ديكرواسونت، والثانيه هي الليميت ديال vn كتساوي 0. دونك غنرجع لهنا وغنكتب un هي moins 1 à la puissance n sur n fois racine de n plus 1 ونفككها هي moins 1 à la puissance n مضروب في هذا الشيء اللي بقى غنسميه هو vn. الوغ لا ليميت دو vn في بلس لانفيني راه سي ايفيدون ان لا ليميت ديالها كتساوي 0، لحقاش المقام لا ليميت ديالو هو بلس لانفيني 1 على لانفيني راه هو 0. غيبقى لي نبين ان vn اي ديكرواسونت. اسهل طريقه نبين بها ان vn اي ديكرواسونت هي التأطير. غنمشي نبين بالتأطير ان vn بلس 1 inférieur ل vn. الوغ vn بلس 1 هي فين ما شفت هنا عندي n غنردها n بلس 1 غتعطيني هي 1 مقسومه على n بلس 1 entre parenthèses fois racine de n plus 1 plus 1 اللي هي n plus 2. ودابا غندير التأطير. عندي ان n plus 2 راه اكبر من n plus 1، ندخل عليها لا غاسين غيبقى ليا ديما كبر، لحقاش لا فونكسيون كي اسوسي x à racine de x est une fonction croissante. منين كتكون عندي لا فونكسيون croissante الا كان a كبر من b
دونك اف دو ا حتى هي غتكون كبر من اف دو بي. باغ كونطخ الا كانت لا فونكسيون ديكرواسونت، الا كانت ا كبر من بي دونك اف دو ا غتكون صغر من اف دو بي. دونك هنايا لا فونكسيون كرواسونت ولا ديكرواسونت كتاثر ليا على لوردر، هنايا ما اثرتش ليا على لوردر. كانت ان بلس 2 كبر من ان بلس 1، منين دخلت الغاسين غاسين دو ان بلس 2 حتى هي بقات كبر من غاسين دو ان بلس 1. pourquoi parce que la fonction racine est une fonction qui est croissante. après عندي ان n plus 1 est supérieur à n، donc عندي هاد l'inégalité وعندي هاد l'inégalité. كنعرف انه الا كان عندي 4 تاع الاعداد كي سون غيال اي بوزيتيف، الا كان عندي ا صغر من بي والسي صغر من دي وهادو كاملين بوزيتيف، دونك نقدر نضرب طرف في طرف. دونك ا فوا سي حتى هي غتكون صغر من بي فوا دي. دونك هادشي اللي غندير هنا، عندي غاسين دو ان بلس 2 كبر من غاسين دو ان بلس 1، وعندي ان بلس 1 كبر من ان. دونك هادي في هادي يعني n بلس 1 مضروب في غاسين دو n بلس 2 حتى هو غيكون كبر من n مضروب في غاسين دو n بلس 1. وندير المقلوب غيتبدل ليا لوردر وغتعطيني ان vn بلس 1 inférieur strict à vn. donc la suite vn est décroissante. alors d'après le critère spécial des séries alternées, la série de termes générale un est convergente. Pour le troisième exercice عندي un exercice ديال les intégrales généralisées. عطاوني واحد l'intégrale i وطلبوا مني نبين انها convergente. alors اول حاجه في les intégrales généralisées كنشوف فينا هي البورن اللي خارجه. انا هنايا 2 الا عوضت هنا في لا فونكسيون 2 راه غنلقاها داخله. باغ كونطخ بلس لانفيني ولا موان لانفيني راه ديما خارج. alors ملي كيكون عندي واحد لا بارتي فيها بولينوم في لا فونكسيون وكيكون عندي البروبليم في بلس لانفيني، ديما كنفكر نستعمل ليكيفالونس، لحقاش كنعرف ان بولينوم ديما ايكيفالون في بلس لانفيني الاكبر حد. دونك انا هنا في هاد لا فونكسيون هادي عندي واحد لا بارتي اللي هي على شكل بولينوم، غنبدا بها x au carré plus x moins 2 راها ايكيفالون الاكبر حد اللي هو x au carré au voisinage de plus l'infini، وندير المقلوب ونضرب في 3. دونك 3 مقسومه على x au carré plus x moins 2 غتكون ايكيفالون 3 على x au carré. هاد l'intégral entre 2 et plus l'infini ديال 3 على x au carré غنخرج 3 غتعطيني 3 fois l'intégral entre 2 et plus l'infini ديال 1 sur x au carré dx. هاد l'intégral c'est une intégrale de Riemann ما بين جوج و plus l'infini ديال 1 على x au carré dx. c'est une intégrale de Riemann et elle est convergente لحقاش alpha égale à 2 est supérieur à 1. une intégrale convergente الا ضربتها في عدد راه غادي تبقى convergente. دونك هنا الا ضربتها في 3 راه غتبقى convergente. يعني l'intégrale entre 2 et plus l'infini ديال 3 على x au carré dx est convergente. وإلا كان l'intégrale ديال هذه est convergent alors d'après le critère d'équivalence l'intégrale i حتى هي غادي تكون convergente. la question suivante طلبوا مني نفيريفي هاد ليغاليتي. دونك il suffit نوحد المقامات. 1 على x moins 1 moins 1 sur x plus 2. المقام الموحد هو x moins 1 fois x plus 2. دونك هنايا غادي ننشر غتختزل ليا الاكس مع الاكس غتبقى ليا 2 plus 1 اللي هي 3 sur x au carré plus x moins 2. من بعد طلبوا مني نبين ان اي دو الفا هي ln دو الفا moins 1 moins ln دو الفا plus 2 plus 2 ln دو 2. دونك هنايا l'intégrale entre 2 et alpha ديال 3 sur x au carré plus x moins 2 هادي راه عاد دابا بينت انها كتساوي 1 على x moins 1 ناقص 1 على x plus 2. alors la primitive ديال 1 على x moins 1 هي ln ديال valeur absolue de x moins 1 و la primitive ديال 1 على x plus 2 هي ln ديال valeur absolue de x plus 2. وهنايا راه نقدر نحيد لا valeur absolue لحقاش هاد الشيء اللي وسط ln est بوزيتيف. باش عرفتو بوزيتيف راه عاطيني في لينونسي ان x كبر من 2. إلا كان x كبر من 2 دونك x moins 1 غيكون كبر من 1. وإلا كان x moins 1 كبر من 1 دونك إلي بوزيتيف. عاود هنا x plus 2 غيكون كبر من 4. وإلا كان x plus 2 كبر من 4 راه غيكون بوزيتيف. الوغ هنا نقدر نحيد لا فالور ابسولو. دونك هنايا باش كنفاسيليتي لي كالكول من الاحسن منين كتكون عندي لا فونكسيون بريميتيف فيها دي زوبيراسيون ما بين لي فونكسيون ln كنحاول نجمعهم في فونكسيون ln وحده اون يوتيليزون لي بروبريتي ديال لا فونكسيون ln. كنعرف ان ln دو a ناقص ln دو b هي ln دو a sur b. كنعرف ان ln ديال 1 على a هي ناقص ln دو a. وكنعرف ان ln ديال a à la puissance n هي n fois ln دو a.
دونك هاد العلاقات غنحاول نطبقهم هنا. كنعرف ان ln ديال x moins 1 moins ln ديال x plus 2 راه هي اكزاكتومون ln ديال x moins 1 sur x plus 2. دونك هنا غيبقى لي نعوض. في الاول غنعوض بالالفا وندير ناقص، عاود هاد الاكس غنعوضو بال2. من غنعوض الاكس بالالفا غتعطيني الفا moins 1 sur alpha plus 2 moins عاوتاني غنعوض الاكس بال2 غتعطيني 2 moins 1 هي 1 و 2 plus 2 هي 4. بويسك انا طالبين مني هاد العلاقه نقدر نعاود نفكك لا فونكسيون ln غتعطيني هي ln دو الفا moins 1 moins ln دو الفا plus 2 moins ln دو 1 sur 4. ln ديال 1 sur 4 هي moins ln دو 4 moins مع هاد الموان هي plus ln دو 4. عاود هاد ln دو 4 غنكتبها ln دو 2 au carré و ln دو 2 au carré راه هي 2 fois ln دو 2. من بعد طلبوا مني نحسب لانتيغرال اي. دونك هنايا باغ ديفينيسيون كنعرف ان اي هي لا ليميت دو اي دو الفا لورسكو الفا تونفير بلس لانفيني. دونك لا ليميت ديال اي دو الفا من غنبغي نحسب لا ليميت ما غنحسبهاش بهاد العلاقه اللي عطاوها لي، لحقاش الا جيت نحسبها بهاد العلاقه اللي عطاوها لي غتعطيني اون فورم انديتيرميني. غتعطيني هذه هي بلس لانفيني موان لانفيني بلس لانفيني موان لانفيني شكل غير محدد. الوغ باش غنحسبها بهاد العلاقه غنحسبها ب ln دو الفا moins 1 sur alpha plus 2 moins ln de 1 sur 4. alors هنا غنمشي غير لهادشي اللي وصل ln ونشوف لا ليميت ديالو شحال كتساوي. هذا راه عندي بولينوم على بولينوم، دونك لا ليميت ديالو هي اكبر حد على اكبر حد. اكبر حد في البسط هو الفا، اكبر حد في المقام هو الفا. الفا على الفا هي 1، دونك هادشي اللي وصل ln الليميت ديالو هو الفا. من غندخل عليه الالين غتعطيني الين واحد، الين واحد هي 0 غادي تمشي. دونك شنو غيبقى لي هو موان الين دو 1 sur 4. نقدر نكتبها هي الين دو 4 ونقدر نكتبها هي 2 الين دو 2. Alors le dernier exercice concerne l'algèbre linéaire. هنا عطاوني une application linéaire او لا endomorphisme اللي هو f وطلبوا مني نبين ان a هي la matrice de l'application f dans la base canonique. Alors هنا باش نبين ان هذه هي la matrice A de l'application f dans la base canonique il suffit نحسب l'image ديال les vecteurs de la base. دونك هنا خصني نحسب f de e1 وخصني نحسب f de e2. e1 راه هو 1 0 عندي لابليكاسيون هي هذه. غنمشي لاكس ونعوضو بالواحد ونمشي لايغريك ونعوضها بالزيرو. دونك الا عوضت الاكس بالواحد وعوضت الايغريك بالزيرو غتعطيني هنايا سي 4 1. وفي الثانيه نحسب اف دو او 2 يعني غنعوض الاكس بالزيرو والايغريك بالواحد غتعطيني سي موان دو 1. الوغ هاد لي فيكتور كنجيو كنستفهم في لا كولون 4 1 غنكتبهم في لا بروميير كولون ديال لا ماتريس ا، موان دو 1 غنكتبهم في لا دوزيام كولون ديال لا ماتريس ا. دونك هذه هي لا جوستيفيكاسيون. وهنايا الا لاحظتوا هاد لابليكاسيون الا شفتوا لو بروميير اليمون عندكم فيه 4x moins 2 fois y. لي كوفيسيون ديال لي زانكونو اللي هما x و y عندي هنا 4 وهنا moins 2 هما اكزاكتومون لي زيليمون اللي كاينين في لا ليني. عاوتاني الثاني عندي فيه x plus y. لي كوفيسيون ديال x هو 1 والكوفيسيون ديال y هو 1 كاينين هما اللي عندي في لا دوزيام لين. من بعد طلبوا مني نحسب لو بولينوم كاركتيرستيك. دونك العلاقه ديال البولينوم كاركتيرستيك ديما بي دو لاندا هي ديتيرمينون دو ا موان لاندا فوا ليدونتيتي. يعني كناخذ لا ماتريس ا وكنقص منها في لا دياغونال لاندا غتعطيني هنا 4 ناقص لاندا وهنا 1 ناقص لاندا وخارج لا دياغونال ما غاديش نبدلهم. من بعد جو كالكول كنعرف ان الا كانت عندي اون ماتريس دو تاي 2 فوا 2 الديتيرمينون ديالها غيكون هو ا فوا دي ناقص بي فوا سي. هو اللي غنحسبو دابا هو 4 ناقص لاندا مضروب في 1 ناقص لاندا ناقص 1 مضروب في ناقص 2. دونك هنايا جو في لي كالكول غادي ننشر غتعطيني هي لاندا او كاري موان 5 لاندا بلس 6. الوغ انا هنا لو بولينوم ما خرجليش معمل، خرج ليا كيساوي لاندا او كاري ناقص 5 لاندا زائد 6 وطالبين مني نبين انه كيساوي لاندا موان 2 فوا لاندا موان 3. هنا جوج الحالات، يا اما غنمشي ننشر هذاك البولينوم اللي عطاوه لي يعني هاد لاندا موان 2 فوا لاندا موان 3 غنشرها وغنبين انها كتساوي اكزاكتومون لو بولينوم اللي لقيت، يا اما غنمشي نحسب لي غاسين ديال هاد البولينوم لحقاش كنعرف انه الا كان بي دو اكس ان بولينوم دوردر 2 كيتكتب على شكل ا فوا اكس او كاري بلس بي اكس بلس سي، وإلا كان الفا وبيتا دو غاسين ديال هذاك البولينوم الوغ هذاك البولينوم نقدر نكتبو اكس ناقص الغاسين الاولى اللي هي الفا عامل اكس ناقص الغاسين الثانيه. دونك انا هنا مشيت حسبت لو ديسكريمينون جبت لي غاسين لقيتهم هما 2 و 3. الوغ لو بولينوم كاركتيرستيك هذا نقدر نكتبو هو لاندا موان 2 فوا لاندا موان 3.
La troisième question, on déduire les valeurs propres. Les valeurs propres sont les valeurs qui ينعدم فيهم le polynôme caractéristique. Alors, وقتاش P de lambda égale 0, il est qu'un lambda moins 2 égale 0, ou la lambda moins 3 égale 0. Donc, il est qu'un lambda égale 2, ou la lambda égale 3. وأنا هنا طلبوا مني lambda 1 خصها تكون صغر من lambda 2. Donc, الصغيرة فيهم نسميها lambda 1 والكبيرة نسميها lambda 2. Donc, هنايا lambda 1 égale à 2 et lambda 2 égale à 3. من بعد طلبوا مني établir que B' est une base وعطاوني شنو هو le vecteur U وشنو هو le vecteur V. Alors هنا je sais que le cardinal ديال la base هو la dimension ديال R au carré هي 2. cardinal هي شحال من élément مكون منه هذيك la base. B' شحال فيها من élément فيها جوج فيها ال U فيها ال V. dimension ديال R au carré هي 2. dimension ديال R à la puissance n en général راه هي n. donc dimension ديال R au carré هي 2. ملي كيكون عندي الكاردينال ديال B' هي dimension ديال R au carré هي 2. donc هنا pour montrer que B' est base il suffit de montrer que B' est libre. لحقاش normalement شنو هي la définition de base. base هي génératrice et libre. mais منين كتكون عندي هاد la condition il suffit نبين انها غير libre. وباش نبين انها libre il suffit نحسب غير الديترمينون ونبين انه يخالف الصفر. alors هنا في الديترمينون ديال U في شنو كتبت الكولون الاولى حطيت فيها الاحداثيات نتاع U. هنا عندي هي واحد حطيتهم في لا بروميير كولون والكولون الثانيه حطيت فيها الاحداثيات نتاع في هنا عندي هي 2 1 حطيتها في لا دوزيام كولون وحسبت الديترمينون لقيت هو -1 -1 اي ديفيرون دو 0 دونك بي بريم اي ليبر alors elle est base. من بعد طلبوا مني vérifier que U et V sont des vecteurs propres. alors هنا pour montrer que U et V sont des vecteurs propres je sais que il est qu'un U vecteur propre associé à la valeur propre lambda 1 donc A fois U égale lambda 1 fois U. donc pour vérifier que U est vecteur propre il suffit de vérifier que A fois U égale lambda 1 fois U. donc نبدا بطرف ونبين انه كيساوي الطرف الاخر. نبدا ب A fois U. A fois U A هي هادي 4 moins 2 1 1 و U هي 1 1. donc je trace les lignes ديال la première matrice colonne ديال la deuxième matrice. الاول هاد ليليمون الاول هو الاول في الاول زائد الثاني في الثاني هو 4 في 1 زائد moins 2 فوا 1 هي 2. وهذا هو 1 في 1 زائد 1 في 1 اللي هي 2. غنعمل بال2 غتعطيني هي 2 فوا 1 1. هاد 2 راهي اكزاكتومون لامدا 1 وهاد 1 1 راه هو اكزاكتومون U. دونك انا بينت ان A fois U كتساوي لامدا 1 فوا U. alors U est le vecteur propre associé à la valeur propre lambda 1. بنفس الطريقه غنبين الثاني باش نبين ان V est le vecteur propre associé à 3 il suffit نحسب A fois V ونبين انها كتساوي لامدا 2 فوا V. هادي A وضربتها في في عطاتني هي 6 3 عملت ب3 غتعطيني lambda 2 fois V. donc V est le vecteur propre associé à la valeur propre lambda 2. من بعد طلبوا مني نحدد لا ماتريس دو باساج. لا ماتريس دو باساج لي كولون ديالها هما لي فيكتور بروبر. دونك انا عندي لي فيكتور بروبر هما او هما في. غنجي لا بروميير كولون ونكتب فيها الاحداثيات نتاع او اللي هو 1 1 ولا دوزيام كولون نكتب فيها الاحداثيات نتاع في اللي هي 2 1. دونك هذه هي لا ماتريس دو باساج. من بعد طلبوا مني نحسب بي موان 1. الوغ بور كالكولي بي موان 1 راه في الكادر ريفيرونسيال عندي ثلاثه نتاع لي ميثود. عندي لا ميثود دو ديفينيسيون عندي لا ميثود دو ديتيرمينون وعندي لا ميثود دو غوس. تقدروا تختاروا اي ميثود كتجيكم سهله pour calculer P-1. Pour moi, la méthode la plus facile pour calculer l'inverse d'une matrice de taille 2 fois 2 هي la méthode de déterminant. Donc je rappelle la méthode de déterminant كتكون عندي une matrice بحال هكا de taille 2 fois 2. déterminant la méthode de déterminant A-1 كيكون هو 1 على déterminant و déterminant كيكون هو A fois D ناقص B fois C fois une matrice de taille 2 fois 2. alors هاد la matrice كيفاش كندير نعمرها؟ هاد la diagonale لي زيليمون اللي عندي في هاد لا دياغونال كنقلبهم. هنا عندي ا وهنا عندي دي هنا غنقلبهم غتولي عندي هاد دي وهنا ا واللي في لونتي دياغونال غيبقاو في بلاصتهم وغنضربهم في ناقص 1. كانت هنا عندي بي غتولي ناقص بي كانت هنا عندي سي غتولي ناقص سي اي جو كالكول. دونك غنطبق هاد الطريقه على هاد لا ماتريس بي. جو كالكول لو ديتيرمينون هو 1 في 1 ناقص 2 في 1 اللي هو موان 1. وهاد لا ماتريس عندي هنايا هاد لا دياغونال 1 1 غنقلبهم ما غادي تبدل ليا والو. وهنايا لونتي دياغونال 2 غتولي هي موان 2 و 1 غيولي هو موان 1. وهذا الشيء كله اللي لقيت غنضربوه في 1 سور ديتيرمينون اللي هو موان 1 غتعطيني هي موان 1 موان 2 اللي هي 2 موان 1 اللي هي 1 اي موان 1. دونك هذه هي لا ماتريس بي موان 1.
من بعد طلبوا مني déterminer la matrice diagonale D telle que A égale P fois D fois P moins 1. Donc أنا هنا je sais que la matrice A est diagonalisable وعندها جوج نتاع les valeurs propres اللي هما جوج و 3. Donc directement la matrice diagonale غنجي للدياغونال ونستف les valeurs propres اللي هما جوج 3 وخارج الدياغونال غنحط des zéros. Après, طلبوا مني montrer par récurrence que A à la puissance n égale P fois D à la puissance n fois P moins 1. Donc هنا puisque حددوا لي la démonstration par récurrence لحقاش كاينه une autre démonstration A à la puissance n كنكتبها هي A fois A fois A n fois وكنعوض A ب P fois D fois P moins 1 وكتخرج هي directement. Puisque هنا يطلبوا مني la démonstration par récurrence غنستعمل la démonstration par récurrence. Pour n égale 0 je dois vérifier que la propriété est vraie. غنجي لهاد la propriété اللي عطاوني نبين ونعوض n ب0 غتعطيني A à la puissance 0 هي P fois D à la puissance 0 fois P moins 1. D à la puissance 0 راه هي l'identité. P fois P moins 1 حتى هي l'identité. Donc كتعطيني A à la puissance 0 égale l'identité. C'est une propriété qui est vraie. من بعد je suppose que la propriété est vraie pour n et je démontre qu'elle est vraie pour n plus 1. Donc هنا je suppose que A à la puissance n égale P fois D à la puissance n fois P moins 1 et je démontre que A à la puissance n plus 1 هي P fois D à la puissance n plus 1 fois P moins 1. انطلق من هنا. A à la puissance n plus 1 هي A à la puissance n fois A. A à la puissance n راه عندي في l'hypothèse de récurrence كتساوي P fois D à la puissance n fois P moins 1 و A حتى هي راه عاطينها ليا هي P fois D fois P moins 1. دونك غنعوض P moins 1 fois P راه هي ليدونتيتي غتمشي غيبقى لي هنايا D à la puissance n fois D. D à la puissance n fois D راه هي D à la puissance n plus 1. دونك هنا بينت ان A à la puissance n plus 1 هي exactement P fois D à la puissance n plus 1 fois P moins 1. Donc pour tout entier naturel n on a toujours A à la puissance n هي P fois D à la puissance n fois P moins 1. غيبقى لي نحسب A à la puissance n. دونك عندي ان A à la puissance n هي P fois D à la puissance n fois P moins 1. D à la puissance n il suffit هادوك لي زيليمون اللي عندي في الدياغونال ديال D نطلع عليهم البويسانس. D كانت عندي جوج 3 في الدياغونال D à la puissance n غتولي 2 à la puissance n 3 à la puissance n. alors هنا غنحسب P fois D à la puissance n. Donc هنا باش حسبتها j'ai tracé les lignes de la première matrice et les colonnes de la deuxième matrice. مثلا هاد l'élément هو الاول في الاول زائد الثاني في الثاني هو 2 à la puissance n. par exemple هاد le dernier élément غيكون هو الاول في الاول c'est 0 plus الثاني في الثاني c'est 3 à la puissance n. donc بهاد الطريقه عمرت لا ماتريس. من بعد هاد P fois D à la puissance n اللي حسبتها غنضربها في P moins 1 غتعطيني هي هاد لا ماتريس.